وعنا ونكسن ميلكستو أدونك أدك تشوكتان هالكا نغلا سعطان وكالزن تيفي ونكا دايمان ايا مغالا دا ميابلس اي حارون تيسه وحا هالكا عنو مانتا وبرنامسكي لماغا عباحي كافتان كا سياسة دا ايو وليبا علي حراري بل علي حراري انتين ان اوغد جلين بل قدر ير او حيي سيسا اينو بل ايغنو نلانا فير صدا بشارة دوينو وحان كوها يا شركة دا كاقان عصطا قريها إيبك قريها وشركة دا مقا بحضاي Global Real Estate وفدي جو بيهيد بيالة النيابلس وحا هالكا سيبو توغا داليرو أقون إي حرفة ديرا دا أوله كاقان عصطا قريها شركة دا سيه وحا اي كوها يان قريها اي كاقضيان إيو كوها اي كاين سنيان قريها او دوني سواح قريه كسبان قريها فاملي قو دوغان أما حاسس كو دوغان قريه داليرو kuliyaha oo qurux badan oo ku yaala gudaha magaalada Minneapolis iyo deegaankeeda hadii aad u baahan tahay guri qiimo jaban oo reerkaaga ku dhaqan karto way balan ku gudubno xayeysiiska iyo aad aragteen aan u gudubno bal barnaamijka Cali Xaraare iyo kaftanka siyaasadda bal wuxuu ino hayo isbuucan Cali bal markaa ku soo dhaw aad baa maasan tahay sino aan hawo badan ma haye markaa waxaan bilaaban doonaa haye aan waxaan ka bilaab doonaa ha safarkii madaxweynaha dowladda federaalka Soomaaliya haye ee maxamed abdullahi farmaajo uu ku tagay wadanka Ethiopia haye iyo iyo kamid ba wixii ay ku wada hadleen sax in dadku ay fahmaan haye hayla maryam ra'iisul wasaaraha Ethiopia ha ayaa waxa uu cadeeyay kulankoodii ha in hadda wixii ka dambeeya ay la jaan qaadi doonaan dowladda federaalka haye haye which means ha in hadu wax ka dambeeyay ay u soo daba fariisan doonaan wax kasto ay Soomaaliya ugu baahnaan oo baahdan dawladda jirta dawladdaas ha haye labaatan sano ay khiyaam jirtay haye oo madaxweynahaana dawladda ka jirtay Soomaaliyana ay Itoobiya la shaqeynaysaa ha maamul goboladeedana ay la shaqeynaysaa gooni ra'iisul wasaaruhu wuxuu leeyahay ra'iisul wasaaraha Itoobiya ha markaan isku soo koobo ha hadaladiisa ha intaan dadka u soo gudbin ha waxa uu leeyahay ha si guud haye waxaanu hadda wax ka dambeeyay si toos ah wax xiriir doona dowladda federaalka Soomaaliya mana dhici doonto in aan ku sameyno in aanu faragelin ku sameyno gobolada Soomaaliya haye waayo annagu waa federaal baan nahay raali kama nihin in goboladeeda ha loo kala dusdiso hadba ni haa marka dusdisidii ha waa dhamaat haye madaxweynaha gobolada ha Soomaaliya ha ama maamul goboladeedu ha imiku wax ka dambeeya ha markay doonay Ethiopia inay hawl ka yeeshaan ama xil ka yeeshaan ha waa inay dowladda federaalka xidhaan waxa haysta haye waan toos u tagin haye inkasta oo rabaan u yahay ha ay taas ku adag tahay haye haye dibadda diyaaradu iska fududana haye laakiin isbedelkaas waa jira aan bal aan idinku soo dhaweeyo ha farmaajo ha iyo ra'iisul wasaaraha dowladda Ethiopia ee fadhiya ha hadaladoodii oo ra'iisul wasaaruhu markaa afka ingiriisiga uu ku hadlay builds trust amongst countries and specifically now for Ethiopia and Somalia, so respecting the sovereignty and territorial integrity is one of the pillars for our relationship, and in this regard Ethiopia is ready to work on the establishment of a strong national defense force in Somalia. waa qodob adag wey allah salaamura waxaan ka gudubnay haye madaxweynaha dowladda federaalka Soomaaliya maxamed abdullahi farmaajo ayaa barnaamijkii kan ka horreeyay waxaan ku sheegnay in laftiisu safaradii diyaaradii xasan raaci jiray inuu isaguna wali dabada haysto marka jaalo madaxweyne adiguna safaradaada bal intii aad soo gaabin kartid soo gaabi haye ayay ku talinay toddobaadkii hore taa qorada waxaanu talinay inuu qaatay haye waana kuma ugu maareeyayna ha talaba uu qaatay waxaan uu ka hadlay ha safaradiisan ha inay ahaayeen ha markii madaxweynaha laga dhigay ee la doortay ha safarad muhiim ah waa waajib tahay inuu ka qayb galo haye madaxweynuhu wuxuu kala sheegay ha inaanu diyaarad private ah ha aan raacine ha rugi casmi ha ayuu kharashka qabeen diyaarada oo diyaarada soo direy arintaa aad buu waawday haye bal madaxweynaha laftiisa hadalkiisa horta isnaaynu dhageysano runtii
فريحان دي ورك واسكاس وقصعودا وحالي هي نكي محا عبد الله هو صفر كجعلين وديارات الشعب كقادين جري وحو أرك دياراتي برايفت كاها صفر كي سوابطي كنتي صفر كي واسح إن صفر كان معنا بدن ولي هي وأذيك شنت صفر عن قلي معنا معنوين بدن اللي هي ولا مدحونا وليسو تشوي وكم بتسي وياه هيه تلا وين الكراغاتا وين الكراغاتا لا مشكلة من وياه تلا تصالة تصالة ها إن لين أول با لين أول با دقن نفتيسة ها وحنا نسمعن دونا دقن عرين ها حاجة دقن كانوا وعي قلنا با كتشرته ها إن حق حكومة ها مامل درّة ها يدور الدحم ها يصير رسمي سلا هدول هناك ها أيان وذكرنا ها حلو ولا قبسنا حلو ولا قبسنا أيان وكهلنا هي وياه بقى مقالها مقدسه وحا لقد جنين هذا ثابت ثابت هي سموه سفارة الصومال واشنطن دي سي ها أي هروب شغلتروا هي بنيرة هي وياه ثابت ثابت حفيز كيس فلسطين وريتني ويرسي ها أي صار شيء يا تلحيد بيتورك تلبان هذا واحد سير والله ده هلا بدنا بمشي في شيء أولي بلي تو من اللي بقوله يا ما ماله دود وهاي ضد لقى قاضي يا عرفتي أيام هاي هي يروح تلو حلا لاي وكله يحب بدل ما قاعد قبل كبنادر ما يعيب بدل يعيب بدل قل يسمع هيا وشغل أبو قبته هي محوك ده يلا محوك ده محوك ده ها قولك ها بنادر محب بدل محب بدل ها إيه ما يشاء بنادر أي إيه كده والله وشغل هي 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 مركا أفكا عرف قدرتك مركا لا يبغى أفكا دو كلا قولك بنادر بنك السنة إيه إيه كده جاي إيه إيه كده جاي لما كده شيك لكن مركا ورغتك ورنتها حتى هذيل لقى دو بنادر أدي إيه لقى دو بيدو كحكتي مركا ورغت أخريسي بنادر تبى بس كلا زمان بنادر ويا ثابت يا هلك كم مشغولين ما قرني شغل بدون بلا وين بدون بلا ولا شغل يدور رسي شغل لي أيو كله بدون أيو هو كغبت أي شغل كغبت ودي دالي وين حروف تؤفر سنة يا وحلم أنا يا إنه مجالين بدون ما جايك بدون ده والله سكت يا مري هاي ها ويا عرف كده كوا كل دوي ما كل دوي ها إمك هرين أوكر ها با أما بيبا كنت تهرين همين بس كقارب على ها همين همين وام كده مركب بس كان وين ينور ريتلا بس صار على ها همين أنت كده يو بي كده يا أيه يا تدوات كده روحني ياسين وكسو قادم ها أن إن بيد الفدرال لفتيدو ها أن ولي أي هو أي كتران أو بعهم سحتان فربلم وعند هذا لما ركوا سفر كجري يمدو حينها ولس وزير في زمان دبدة وايتين ودنك تركيا ها وحن شغني ان اي جرتي ايربورت كدخيسا لاغو ليس هوس ليس ودي وي يوسف جراد اس بي بي ودي تشيب كو غلني هي ديت وحن كنت مان لعقتا سوهاي لعق لعق شرع دراوه اسحمبار ها ديار دغو هي كجري ها اسحمبار كي ان شغني ها ايا سوف موبيا هم بون غري هم بون غري هي اردوغان ها نكن وحنا كا ودنك تركيا ها ايا شكي سنغال شك وين بقرا الى حسن برجلو وصامي ها وفدي وزير دوله السعودي هي وبنا وزير الدربه دبد ها اي من مد صامي هي هي يرور اللي باتن جرا ها وي وحمش مريا وحمش مريا هي مركا سوى يا بن بو اركي من ادو سير ها او توني ما راس ها مركو صامي ها اي في انجليزي وحكيلي ها ابغى يرتا ان النقطه دب من دنجره ها اما دبلوماسي ها طبعا ترى هي هي يوم كيان شوابي ها أي حكومة عندنا ها في إنجليزي ها إني سكر باتها هاي أو أيو هي يركو وما بقول أنا في إنجليزي شبو جدي شبو سكين هي ما بعدين يبدأ معي ودك تركيا ها أيا يركي كل إني أرني هاو أو أيو هي تاني كنا هاو أو أيو هادو قروا ها مين ما يسوى مرة ما وانا بنترياش مكمله ان جرب ارمد بواسيك دبلومات ها وي موت عالمه بتنيكله ها وصفك كو جري ها
وأركي ممكن نعم شوي بكرين هاي أسكون 24 24 ها مركاوي مدعو الرعي مدعو الرعي وعفاني لا يمكن يسحب باركو إن جيسك يركب مكو السلام دونان دسك تسدون لا قبل أي حاجة كحلة وهو يسحب باركو أردوغان وحولني القرية ما عم نروح نسحب وحولني القرية نيتو نيتو يورسو يورس يو يو يهدوك شعينتا شعينتا إسرائيل إسرائيل وحصل البلد القرية والدغا شوية هيا مركز أول الله هور كينيا ريال يرير اللي باتن شرعك اللي هو الدبلوماسي وين الصمالي كسب والله هو دباتون دباتون يدي لايرح مركا وإلا الصحة ها وإلا الصحة أرنتاس وزارة الرماها الدبدة ها إنه هو اللي هو اسخ الشيغان يقولوا دبلوماسي يقولوا دبلوماسي بس بابا لو دصر ستا موقته وصح كلا شامبين إيا كلا سفين بوبانتا بوبانتا هل في سحباركا أو مركا لفموذي ها عن دكسر ويو أردوغان مدحينا ودنكا تركيا علي ورنتا واعرقنا أنت أس عادم ما عادم ما سير الله يريري ويا قرآن شو كوكو سبالي هي ويا هي نبدو شو نقول بيت ما ها عادي يا مكتوب دنا هي وهم تقول دنا ها بيسك كله بيسك تبوت أكتر هي لا يعدو ها هي كشنت أنت هي أم لا يعدو قبل ك سنة لا ده ها سيرة ها ناس هاي أنتي دونا هاي عشور هذا فربلم هاي الله يهلا هاي ناسس هاي ما مرة تجلس يصير عشور تو على عشورة برعد برعد ها تبوت كتمي ها من قصة ها من توبة كتمي ها من حق قصة ها كستم كاسدوا بيز وبيز زمان ها ضد كبا هاي الله عشورة مك مدت كلفتي قوي ضد كلفتي تحسين أقدر ها هاي لا سال وتها تعبنا يا ها مرك عشورة كبرية هاي الله فكرية عميكنا أبو بروح حولي دع تبقى بالوسني والله مدلع يا أبو أنتو عاطت هاي يا بارغبك عميشا هي من أي بس كاسو غانان يا فيصل مقفي فيصل مقفي ها ما مقفي وحوا مقفي دم ليبيا ليبيا بس كم أنتو قلعي أنتو قلعي هيا لقوم قلعي هي وحمد عيسى كم قلعي ها فيصل على ورابه ها من مقفل على بعضك كي ما هو قلعي سيغ لفتك سابق لا ايه نكاسي فدقي سوى السيلة لكن محيو بنيه واني صح صعبة ها صعب بضل ها هي شو قال لو عدو يحكر حيا السيلة هي قف كيبا ها مدحيس ها كوب يصدن دولار ها ويشبوتا دي قليس ها هدا تشبوتا قشوت سنغتي ها انا تير ونبوك سوى هذا دولار نبحس راك بدني كوب يصدن دولار ها هل كاس سند كيبا حسابي هي انت كسوم قشاء سومالا هي لا يعدو لمن مليون نح بقول سدد يتدواتهم كل يأفر بقول دلوقتي والله عبدنا يرني هي فيصل مقفي ها أي عدد كا لون توقع لي خالت بالله بك استاجي هي دبيته واحد عوي قبل إسلام ودتي المكحن قبل كحن وصل ها أي عبرضو ترانو شل ما هي نختار بان سعير تن نختار كنا جيستي ها هكذا كيس الله يدا يدا وحاس هي نحن من الله بحنا سوالف هي وترددك هي باور كسرة أي سود دولار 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 كسر وين جدبت هي next two بس سمعت ها سيجست two بالير هي وهذا وانا اللي كتب يقول جنوي ها ده اسكا ده ده بحنا حبه هنا ها هو يدا أبدا هي جد بالله هو فريسي هي والله سود دردرة هي يجدد كلا شيء لنا يا والله كذا لقلي لبنان مليون ها يلح بقول يستيت راتهم كل يأفر بقول هو عنصورة أضر له سوق هذا يبابور ها هدي خصني بدور ده أي كل عيسو ها أو أي سوق عيسو ها ده حما هاتين حما هاتين يا كل عيسا ها حقيق بلا مش كناني ها أنا مدور إن أي نفطة ولا حلا حما وصح أو أي من هاد دبوا فريسنا ها هدي ومدور نفطة وما نصوب بندقين ها إنه يلفت نروح نقول إنه دب مسوماس وقد بنع كويتش إنه يلفت نروح نقول هذا نيجي ها هي زيد ما ليه ده سمزم ها يمرير الكويت ها
أمن ورس أمن ورس أي أقول كاك يعني هي 2,678,400 شيب كله كذا هذا واو ولا عقب رموي ولا عقب دوت أي وش أنت ولا عقب سوى العقب لا فيصلوا وحدي قوة ما قفوا مرة حقا سو سير دي سير مرة حقا ها تشتب كيرير ها أي يسوي دمر كنت أحرى يو ها إسنا تشتب كيس ها أي وحوي نقوني ها مقاسي ها وحوش شمي قال برع برع ها وحونا كشغين يا دبل هكا ودم بس ليش ودم بس ها وحدا قوي هاي دور ما ودم بقى من اللي وقام ولعتها قيا ملحتوه لغوي هي لغوي هي قبل لغوي لغوي هي عربسية لغوي هي أواسيب لغوي هي دلاء لغوي هي سيرع لغوي هي لو عد لفت لغوي حرير دلاء لغوي وضوء ولا يا والله مركب مثل الدعاء هي عبر لغوي بالشغل أنا قبلين بل مرخورة عام كتوسو هذا كه ده كرير وعدو أنت كم بيدي كم قبلي مظهر رسمين كسرو dadka waxa haysta dadka diba haysta aan markay ku celiyo gudoomiyaha awdo ee xisbiga leedahay wadani oo sawun arinta aad wax maado ka hadlay video kale نقص الواحد، نقص الواحد، خير بور من الفتودي، أرنتي تعبتي، أول واحد منه ما حارين، ينا بعدين دعونا. جينا نكمل قفلة يدا، إلا ويعدل شوقة، شو دعوك دخس عبد الله نوبك، قبل كان عودل، متشاهد صار الجمال ده كيو ليه هاي، كافي يبقى له، إلى هاي هم رقبته، أنا جوا حارو بعهن هاي هدا من هاي رئ عودل، إن دك دقل نوبك قادر نكمل قفلة فلنتير لو يعدل فديا، ميت كيا عشوريا. ساعدا هذه لنجا قادي وياه، أمان تلا نجا قادي وياه، وانديدنا دك دكان لنجا قادو فلنتير لو يعدي، هذه لنجا قادي وياه، ونسكري ذكرينا أنا. ليش أباك صعدة؟ ليش وادي بلنت؟ لا، ليش وادي بلنت؟ هي. لا يعدي متجينا. هي. حرقيس متجينا. هي. ما يقولون. هذا سلفت إذا كشرت. لا يا الله باتم قد بيت أيام دكان علوجي، والله قالوا قد ماذا يوروب يا أمريكا. مال بودن سكولا سيامر كارد لكن كودا كاروسو توسيو هرقيسال قعلي هرقيسال قعلي هيا باو يحولي حيث الشنية طبن هيا إلى الله باطن هيا قبل يبقى السمدي هو دنبي ها وعيد كود ها ما يسوي كود درب قريان ها انت كود توري ها بايس كيام مغدان قول كودا لندن يبدان ماركي مراس دبا الله مغضي قبل هي ها ايا مركا ماشي لقي قف دمر ايا مضحكا هيد مرغو لعبت قبلي قبلي هيا قبلي متكملة أيا ما عن شانس شيء إيميل بعودرتي كونسولركا إثيوبيا أي كله يوكي هيا إنجليز هيا وعند القبلي إنجليز صارنا هاي ها وين هذا بيسكري ها سكسوال هراسمنت ها أيا مركوس مي ها تورشر ها أيا مركوس مي ها محل على أي وين هذا قراءة ها برأيك مركنا البريو ها جوا سنة الخسارة هيا مسيح عنه ها أبيس حب أنا وقايا وحي لم يتهي أما هو حبسي كترنا هيا بعد يوم تصل بحسان لا تنبعنا هيا ارعي من ناس مرمو يعني ها أسكر إنجليسا ها وهو بيسان ها يو أسكر كلا أو سومال لانا ويسكسوا الهرسيين ها أين بساقد الحمشو صلاعي قول سوكري ها هيا حالك تقنا ها لباتن كي قبضان ها أي الله بحير هيا انتي كلا ماشي حولنا كان بلاه كردين ما جاء حولنا ها هيا بوتل بوتل بيجيستين هيا ويا دبري والله رب دمار بورتو دري
قبلات قبلات هيا بس لافيان بس لافيان هيا واحد دوب انجلس كشغل اول اهرت على عيتها ها ان والدين تي عيال كبرتها كاكو صوتوري ها محكمة لصوتها وحيو بيضا هي ها ان عيال كودي كلا اهستين انجلس كوهستين ها ان لاغا غالو ودغا توين سببتو اقبا هادين وعدو ان دنبيضا لغسني ها يو هرقيسة جوا ها وحيو نغنسا دنب لغا غلي مواطنين انجلس انجلس ودغا توين خيرا هاس ها ولا مسافرين كرا ها ريال كالاوية غادة كرا ها محكمة دايو كو عرمتها هي دين بياسي مرسين غطف عدين تيسا لها هيا روحان كنتو سيا ها ياسيو ها قار كمير الوالدين تي ها وصو برارو قور حرية فندار كرادة اين ها و المي ماشي لغلا بحي ها ايا عن كنتو دونا بلد غير بانتو ده yana dayr habar bana wali xidban ci sanki xidnaad ku jirta boolinka salaax yanay erjoodi kalna way jawaan argisi ku sugeen anaga hadda wasiirku wuxuu noo sheegay arteeda inaa shalay la kaxay gaalana tara laga saaray iyo qof baan loo sheegin wadan islaam anaga joogna oo wadanka in joogna arrin soo jiraani inaa gaalada ay wadanka argisi ku kunda inaa muslimiintu ku kunda inaa la kala cadeeyo marna bis salaam aleekum waxa jirta inay yar habar yar oo hayn iyada ma la kaxay lana geeyay in Denmark koobi toban ka ay ka dagayso maxay ahay toolay in dabad waa isku wada dhadhan ay waxaan ka soo dhameeyay iskuwada mid bay ahaayeen marka anaga waxaan ku raa waxaan haysta dhibaato gaar ah oo inanta yari iyo waxaan ku raa gooni loo dhiibay ayaa anaga haysta salaam aleekum wa habariir iyo abti iyo eedo ayaa loo dhiibay aan wax siyaado haye dadkan hadlaya dadkii dhalada ma maba haba habariir iyo eedo iyo aayo iyo ha waxa ka dhigay isku aayo iyo saddex hore yeli mis ha yaa dhalada la yimid ha yaa wasiirka ku dhalay ha eeg dagan cilin baan u dirnay ah kuwa balay baa horta dagan cilin u baahna markaa iyaga adina hargeysa tagaano ay booda kama galaan tan ciyaal kooda keen in iyagu dagan cilintooda ay noqdaan dad dhaqanka ku taagan hadii dagan diin ay ku taagan yihiin inta ay mahooda iska geeyaan hargeysa lana iska ma raaxaystaan waa maxay waadnimada iyo beerka inta beer adeegaas inta la eego inta naaga geysid futubeed afrika aadan shaqo ku darsan waa atraahid islaam aan isxidno oo laba weeyo walaalihiin boqol baan ku soo diray bal ciyaalka hadda mar jimcayaasha iska soo eeyo sabtidayo wada hadal ma taas warar wey warar dibkeeda ilaali waa qoyka sabti dhaqan cilmi buu baahnaa ciyaal kuma baahnaa waxa kale dhaqan cilmi baahnaa dadka meesha maamulayay مش هيستي هي ايه نفتو دغن وان بدل سو تاغنا غرا او بلا هاين ها ايه نفتو واحد ان دغنكا يدينت يدينت ايه والد المدى ايه ارحمك ايه نحاريست ايه ابد كرنت وانا ده شهادة كستان ها شهادة بود ايه بحاش يوم بستين ها انت بكر احنا قولا ها وايا وحي هاري قول بلا راهدو ها بلان مغشي ان يلي ستيني تونكي مي دبالدقة حسكا معانتي اي Soomaaliland gooni istaageeda ku dhawaaqday inaan la dabaal degi doonin bishan ha sabab waxa lagu dhigay sida uu sheegay wasiirka warfaafintu Saciid Cadaani ha waxa uu sheegay in ay tahay in loo tirayo abaaraha Soomaaliland soo fasaare ha oo lacagtii la doonayay in lagu damaashado ay haboon tahay macquurba in ay ku shubaan account si dadka gaalasiyo isweydiintu waxay tahay ha خو بدعي هي حريت باتشفتا امك برواغي بامس هديها كدو مركز سومالان امك برواغي انا بارجت اوات ادي اواتي مركز تاس ماها شكرا بسون دال مشروع ساريا ماها تي سحلاي هاي تي سحلاي بن ايغنا هاي عدان هاي الكسر تحكى لنمسا ان معكوه غربة وقوطة لنا ان اي لعك صوت دران هلك لقيه هلك لقيه لكن مهم دوي نحوي حرمتها سومالان هرجيسا ها ان انا قد بالدين لما دبلدين لما دبلدين هي سبب تحوي ها يسوي حيلة دود حتري ها اباري بالو جرى هي يدو امك ابار لو جرى ها ان سحف لدود اي احس بي كل يوم قبصري ان سحف لدود اي احس بي ودان قبصري ان سكن او دولار اي ميدو كو بخري تباب بداده تباب بداده وعيده سكبات مركا ابار ها هلكا كغوص هلكا كغوص شكل مشى تاع وحي ها اي عن الدنيا في كل شيء ها من عيال جمهوريه الصوماليا ها ايام تيجي كرين ها دبال دقاس مدحوينه مركا اودي سي لهي مركا مدحويني ها ولو هنا تيجي كرين 18 مي ها لما اورن كرو بيرو اسك جو يا يارد ها اي من الحلم السعوديه قبل غير باي مرس يا عافيه ها عثمان كيسما وما سامحيو ها انو كقيب غلو ها حفلات يا حفلات يا
durbaano iyo soo jeed ha mal ma soconaya ha haye yaa adiga adaba ha roodaya uu ka tuura usaxaya caafimaadkiisa ku jira caafimaadkiisa ku jira ilaahay caafimaadiyo aamiin ayaan leenahay aamiin laakiin xaqiiqda dhabta ha 18 may ha raysimaala nima kaftay ma haya baasha ciyaarta leh baasha ciyaarta leh taa xajiyo si kale ayaa xudub si kale u bedel ha taa kula faani taa wax faani haye waye haye buuhelo ma tagna ha mar ha buuhelo tagna haye buuhelo ha iyo challenge siyaasadeed ba ka jira haye iyadoo arin binaadnimada ka jirto dadku ay ku dhimanayaan abaaro iyo cudurro aan waa tagay Cabdixakiin Cami oo Puntland ka socday dadkii uu khubiday wuxuu waxa naga jiray Puntland hadaan lahayn ay ado 13 team hadii ay ku riyahay ayadan u sanah dibadda suuq markuu soo toosay wuxuu bilaabay dhagxaan dhagxaan isku dhaaf kala sanah waxaan waa eel waxaan waa isbitaal dadku iminka beentu way ka weynaadeen dhagax meel iska qotomiyo barta oo lagu kufaya meel wiiba dhagxaan ayaa la geeyay koodii dadka xagee ma yaa waa xaqiiqda waxa la dhagxaan ayay dhinkii hadda waa dhiga tii maada jacket istaa oo aan halkan dhagax dhiga dhagxaan fa horta hayno dambayaan waxaan ka hadlaynaa wax qabad in amay geestii si sidaas ku sheegtay horta Cabdixakiin markii uu yimi arinta ku dhacay waxa uu kale hospitaal jifay in ka badan 130 qof oo ka ugu ballaaran daryeel ayuu isri soo booqday dadkii haye ridda ayaa laga istaagay oo laga istaagay ma gal kartid baa haye wa private property haye nimba askare haye reer Soomaaliyana haye oo la yiraahdo Saleeban xagee toosi haye hospitaal ka ninkaas askare sayaa wala nigi telefoon soo diray ku ha ay rubiyo iyo dhaaf ma gal kartid ha haye indhi soo shana ay halka maray haye halka wadada ka baxay ha haye dadkii xamsanay soo eey karwa haye taasoo ahayd arin dhab ah oo jirto aan ahayn kaftanayd ay tahay haye waxaa sabab khudbadeena dadka la hadlaya oo wadi sirreenaya aan horta markii hore dhisan saddex ambulance baa naga jooga iyo 13 team oo kala jaada waxaa soo baxay hore ajayba intaas markii dhacday ha salaadaan baa soo noqday haye waxaan ku tusi doonaa isagoo dadka ugu badnaa ay ku soo urreen oo ay halkaas saareen horta lagu sida haye oo la galbinayo oo loo heesayo oo haddii aan ku aad loo amaanayo oo leeyahay mabitaan ba saddex tiim ka joogan maaya mabitaan ba ustaan industry maaya balse waxa afkiisa ha ka jira kooxisi aad ma haye wamay wi wamay sama ha waye haye dadka wax taray ha waa reer Soomaaliland bule ha putlan amin u xukule dadka wax taray buu hadle ha waa putlan wi haye reer buu hadle ha oo laba qeyn oo shaqo ma iyo waa bakii ma daa wakiis haba ka gacan yaraadaan ha een in amin xuluud waa uu geeyay mesh ha oo iyo lama inkiri karo wuxuu qof meesha geeyay ha laakiin se labadooduba ha challenge ka siyaasadeed ba ka dhaxay ayaa ka dhaxay haye aan ama waxaan ula markuu wareeyo ha dad xanuunsanaya oo tacbaan oo dhindhimanaya ha in lagu dul gorgortamo oo la yiraahdo anaga waxaan xidisinay ha kuuna xidmi maadaan ha anaga sida ay yalay ha horta waa laga ficayaa sax number 2 ha labadiina marka laga tago siyaasada ha ilmaadeera ha labadiina waa maadar ha aad isku dhawayn haye tani si qawinta sabab shaahayaan kana Puntland ka socday kana ka socday Soomaaliya waxa hadda inay dadku la soo eeyaan inta siyaano doon siyaano ay dadku kariyaan qoraan qoraan ha loo la misis ha haye laakiin booton iyo shaf kale isugu raacay ha ma garanayo meesha ay ka timi ay u socoto haye ween kugu jidana haye buu hadle ha ayaa siyaasadeedu lagu wareersay haye waan hore u sheegay in bawal calan ba ku yaal ha waxa way taagin ha haye ben deegaanka gooha deegaanka ha ayaa waxa loo dhiibay nin hore u ahaa reer Khatmo reer Khatmo Puntland baa u dhiibtay haye gooha deegaanka Puntland baa loo dirtay haye ee buuhle haye ninka magaciisa waxa loo dhaahaa Saleeban cilmi dheel Saleeban ha wuxuu ahaa hawlgalada ugu kartida badnaa Khatmo haye shaqo fiican buu hayay al khalif baa shaqada ka eriyay wiigan oo wiigan ha haye waxa shaqada looga saaray Saleeban ha
إن عمي بتسويس يا كل تقبلين ها مش مبالغ الدعوة بس إن عمي بلو سودو وفد من هرفودية في خاطر في خاطر من الولادة هي سلبان مركو تبي بطلان قول عدي أنا حلو دورني شو هو خرا ولي اسمه عسلم بقى اسمه عسلم سو ولي أن خاتمه قول يدينك أنا ده حاجة قال سو ولي تكذب هي هي مركبوها له هل يمكننا قول الله شفته مركب وراح الصباح ذا قول كلا تجت قول كلا تجت والسياسة دول لا السياسة ولية هي هي كوله إمك أنا أبوها لا دون مريم تبعه لما الجيس برتولي ليس دولة لما دي نعمة إنك استوى أنا كاره حب النهاية مخايرها هي جناح سين ربي ما كودي دله والله إنك إير يك مش وريك ما ينكره أنا ما في وقتها أي أبان مارتي مركا فرت وفي غنا سياسيها كده دول هذول النبض كتشرتو أنا حب الكورة الحين يقول بدن كده هوش كوتو أي هوش كوتو هي نو حربا برنامج كان ياسينو إن أنا كره الله من أرمه بناء منه إسكين توسيع القامي أيو كسر بلو سناك دجمويك بري هدي لها كورة بالعم بوه هذي شحذة هدي لها كورة لاس عامد مرتلة يأرمها صدر أيا وهاو بلوك صغرت هي أن هل قربان لابو ديفنس كود حي إن عمي مركو إيمانية بوه هذي هي من سلبان حقيقته سي مركي منيه بدنا استريد بويمي انا عامل مدحوك حينكو وحوك السور يتوبي حقا عز شمر بس ان بدن باكو بحاي شلال بدنية حقي أمنيكي أمنيكي مدك سفيرك اما وكيلك وشوه يتوبي قروي وانا وردك سيقاتي الله بحاي انت ايضا باوتا وحندونا حقي ان اناك سوق الله هلا يوباد هلا يوباد مركا حقو كسوري بل صاحب معا عقز كبير هاي هاي كبير هاي مركا لنكن انا مكوكو كاني اسمنا حق بناء نمر وحقه قابيني إلى برصة إلى برتلة إلى حرارة بوها الماء وبتلي ونحن سيحلي وهدي لها كوري حبر دواق ويهو يذي بنانك وحقه بصمري وددك إنو حقال سياهي وأكاونت كيسة لها كسر شبه ددك وقابيني لعقته تسي وحالة محمد يوسف تيغي محمد يوسف تي ايس جوفرنر بوها قال كعيا كعيا وعبدو شغله كسرج صح ولد شغله بلطي بلطي بدلني سومالي هدي شغله في عناته والقوري بس على بدل سوس بس والقوري يا ها وحنا اسكو عسل من كذا ضيع ومن حد بناء المدى وتخصص هذا ومن هذا ولا سنتي اقوم دارا الله ما شرته لكن اكتيفيتي سال السعودي مدبر وحكي صور كذا قوين كله ودون يو ان وحيالها هالضيق ذا إيه برجالكو إنه يجوا يمدن مركب قارب أكون هالقصة ذا أول واحدة من كان يسكس على وحنا هودي بنا من كاسي سبح الشركة ذا وكأول سين من العادة أنا وكدة عاد سين هي خير كيس بره ودي بس هي أبدا من البتقية أبدا من البتقية هي سؤال ما أقدر من كارنتي أبدا لا مانا يا إنه هالك كسي وده ومدى الصومالية تونا قت على وحنا يا هاي ورني كأول يا هلا لشقيه هل يدي فيجري ان هدي لا كوري هي والله اسكو امانه و خوان اكسن لا سميه واجب كيس ان كبدن اي نكاس غوتي ما شاء الله محمد يوسف تيغي مركله ايان لا هي يديد غود شاب ما شاء الله ما سنت ما شاء الله واي هي ياسين تيغي نو نو انت كبحر مستر تيغي واي واحد ممكن يكون غندره حزبيه سياسة سنالا أي بريهانيو سيهوه سمرنيين هذا الوعد أبد سكتورتوري مركب ورسي مصبح أي حرس كتوري هاي. حرس وكذب التوري هاي. هل كان مركب إسلام ريسو ونقى برامج كوركو كامي عداني أي تدوات كان حرسي إسناء كتوري مركزو إحنا غبسي حبتك عبد الرحمن عضو أهدو ليها بارماكا iyo gudoomiyaha xisbiga oo dadka murashaxba sax waan aanu isbadan soo cilmi maagin ha tiigu weeyo durri haye ya haye maana buu hadla maanta dhulka ku qirxiyo haye cadaani ha ayu xabad ka laagtay xabad buu ku dhufay cadaani haye wuxuu ku turmay cadaani ha ninka wuxuu aflagaado iyo deelqaaf iyo xumaan ha ayaa dawladda Soomaaliland ha wuxuu raamiyay ka xishaynaa ha ayaa hawsha aan
gudoomiyaha golaha wakiilada jamhuuriyadda Soomaaliland ahna gudoomiyaha xisbiga wadani ahna ururiyaha midayaha shacabka reer Soomaaliland walaa waa arin cajiib wey go go ya kan marba qaran gaaray ma mesh u mareeyo ninka warta ha yaa intaan ka gudubno ha kismaayo ha ayu soo doona haye go kismaayo ha ayaa mi ka bahal qabiyaalada ha mar hadii aad gudiba dooratay inaad wax saxid ba doonsa horta iyo laftooda saxida ka bilow iyo laftooda oo baxro dadka xoo isku dhex dardar ha si umadu oo qofku hay'adda shaqada tabiya ha noqdo qofku waa alfaayra ha shaqadu waa ee aan reer ku soo bixin ha taas min mata ha nin allah ninkii ka xanaaqa ha oo ka carooda ha madaxweynaha deegaanka Soomaaliya soo bixin ha abdu maxamed cumar ha ninkii ka xanaaqa ha kismaayo iska hadlayo asan markaasaa laga dhigaa ayaa simaha guud agaasimaha haa halkii aan meesha haysta ninkii kan kan ku eriyaan ba haa halkaas iska garaya waxa soo waxa meesha kala tirsa wax gaar ah xaq buu ku noqday hadana agaasimaha guud halka wallahi shaqo ka soo baxday yaa keenku waa shaqo ku soo baxday ma ajin maxamed waan u ilaahay haa war aan axmed madow xaqiiqii isoo ilaahay xaqiiqii isoo tarxiil xaqiiqii umad goolaysa haa isoo celi ayee intaasna waxaan ka baxnaa kismaayo haye waxaad ma ku soo gudbay barnaamijkan qaybti ugu dambeysay haye oo ah magacyada ugu qosolka badan leh ee makhaayadaha Soomaalida markay doonayeen dadka inay soo jiitaan magaca loo bixiyo haye ama wax madal jiray makhaayad la naaxi naftada habee argeysa naaxi naftada ha inta bacara haye waxaan haye naaxi naftada barwada ayinka xasaal jiraa ha bal ka gudbada haye waxa imka jirta maxaa leedahay nin iyo jeebki nin iyo jeebki xawl ku siin maayo maay which means waxa aad insi tuma unas laa tan ba sheegi sir laa tan haye mid hal leedahay ha bar hayati bad hayati wax